اللهم كن لوليك الحجة ابن الحسن العسكري علیہ الصلوٰۃ والسلام، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا، دليلا ومعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. یا رب محمد وآل محمد وعجل فرجهم مخرجهم. دعا دی قبولیت واسطے بلند صلوات پڑھو۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله، رب العالمين۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ صلوات۔ ٹھیک ہے، دعا ہے مالک کائنات سادات عظام دی پرخلوص پوڑی وچھائی، خرچ خراجات، نذر نیاز قبول فرما۔ مولا بھائی مصطفیٰ شاہ دے بزرگاں دا سایہ قائم دائم فرماوے اور نال ٻچیاں دے، عزیزاں دے، خاندان دے، مریدین دے مولا آباد تے شاد۔ تساں سارے عزت والے مومنین، مومنات، سادات، غیر سادات دا دربار عالیہ اچ ٹرا آیا، مالک منظور تے مقبول۔ اللہ تہانوں رنگ لاوے، مولا تہاݙیاں دعاواں قبول فرماوے۔ بس بڑا وقت گزر چکا ہے، میں صرف تبرکاً ہک ݙیڈھ شعر قصیدے دا پڑھداں، اس دے بعد پھر جیڑھے مقصد واسطے تساں اس ویلے تک بیٹھے ہو۔ حضور دا فرمان ہے، سید الانبیاء دی حدیث ہے کہ اساں سارے محمد ہیں۔ اللہ تہانوں رنگ لاوے۔ سارے محمد ہیں، اساں سارے علی۔ حضور دی حدیث مطابق میں اٹھویں محمد دا قصیدہ پڑھاں۔ سارا دن تساں قصیدے سݨن، مصائب سݨن، گرمی آئی تاں تھک تھک تے پئے ہو، پر شاہ صاحب نے وی بڑا اہتمام کیتا ہے۔ پکھے شکھے، واٹر پروف پکھے، کیا بات ہے، ماحول ٹھیک ہے، اتھوں نالوں ٻاہر گرمی ڈھیر۔ تھوڑا جیہا انہیں منہ بݨایو قصیدے والا، ہسدا ہسدا، اے محسوس ہووے بھئی میں قصیدہ پڑھنا ہے تے انہیں۔ اے سید ہے نور خدا ہے۔ تساں کوئی نہیں سݨو قصیدہ۔ ویہدا کھلا تساں تاں حیران ہو ڳئے۔ تساں ہک واری میرا قصیدہ سݨو تاں سہی، جو میں کیڑھا قصیدہ پڑھوں۔ سید ہے نور خدا ہے، اٹھواں امام رضا ہے۔ سید ہے نور خدا ہے، اٹھواں امام رضا ہے۔ آباد رہو۔ نور خدا ہے، امام رضا ہے۔ سید ہے نور خدا ہے، اٹھواں امام رضا ہے۔ سید ہے نور خدا ہے، اٹھواں امام رضا ہے۔ جس نے ݙتا ایران وسائے، اٹھواں امام۔ اللہ تہانوں، سارے ٻولو، اللہ تہانوں وسدا رکھیس۔ جس نے ݙتا ای، جس نے ݙتا ای، او اٹھواں امام رضا۔ سبحان اللہ۔ ماشاءاللہ جی۔ سارے ٻولو حیدری۔ لڳدا ہے سݨو او قصیدہ۔ اڳلے تاں میرا ہاں لہہ ڳیا ہئی، تے ہݨ ماشاءاللہ تہاݙے چہرے فریش ہو ڳئے۔ اللہ امام حسین مہربانی، تہانوں وسدا رکھے، تساں آباد تے شاد رہو۔ اساں نے جے جیندیاں جنت ویکھݨی ہئی، تاں ویکھ مولا رضا دا روضہ۔ تے کوڑے منہ والے پروں مذاق کریندن۔ انہاں نوں ڄاݨے کی ہو ڳیا؟ جنت ملݨی ہے مرݨ توں بعد۔ تے اے ہݨے آہدن، میں آکھیا پہلوں تاں تیری سائیاں دی جتی دا صدقہ منظوری کائی۔ تے جے کدی ایران ونڄ وڑیں تاں مشہد ضرور جاویں۔ مشہد ونڄیں تینوں یاد آویسی باب رضا تے ویکھ لڄا کے۔ باب رضا تے ویکھ لڄا کے۔ انشاءاللہ آکھ سیا کے۔ توں منیسیں، تیرا پیو ہی منیسی۔ جھکدا پیا جیکوں ارض و سما اے، اٹھواں امام رضا۔ مہربانی، اچا ٻولو حیدری۔ آئے کل یا پرسوں باوے ہوراں زیارت تے جا رہے ہیں۔ بابا مصطفیٰ شاہ ہور، تساں ویکھ لوے آئے، جیڑھے سکے ہو تساں اندر لڳے ونڄے آئے، جیڑھے امتی ہو تساں ٻاہر ملݨ تاں آوݨا نے۔ مڑ میری ڳل تہانوں یاد آویسی، ساݙے گھراں وچ ہک عمل ہے جیڑھا نہ بدلیا ہے نہ بدلݨا ہے۔ باقی سارے رواج بدل ڳئے ہن، ڳلاں مک مک ڳئیاں ہوئیاں ہن، او کݙاں دیاں، مگر ہک عمل ہے، میں امام رضا کھڑا پڑھدا، جیڑھا نہ بدلیا ہے نہ بدلݨا ہے۔ او ساݙے گھر اچ رائج ہائی، ہے تے راہسی۔ او عمل ویکھݨا ہے، گھر اچ ماں ٻیٹھی ہووے، بیوی ٻیٹھی ہووے، بیٹی ٻیٹھی ہووے، بھیݨ ٻیٹھی ہووے، اے جیڑھے ساݙے گھر والے رشتے ہن، اساں تاں روز دے جو مسافر ہیں، ساݙے نال تاں روز ہوندا ہے نا۔ تے جیڑھے زیارات تے جاون یا بندہ کدائیں سفر تے ویندا پیا ہووے، اے عمل جیڑھا ہے نا، اے ساݙے گھر اچ ہوندا ہی ہوندا ہے۔ او عمل ݙسداں، کپڑے وچ ہک سکہ پا کے، کپڑے وچ ہک سکہ پا کے، بازو تے ٻدھ ݙیندن آ کے۔ گھر والے، گھر والے۔ اچھا، انہاں دا یقین ویکھ، آہدن، ضامن تیرا مشہد دا شاہ اے، اٹھواں امام رضا۔ پوری جرات نال ٻولو حیدری۔ زوار صاحب، اللہ تہانوں رنگ لاوے، مولا رنگ لاوے۔ جیوو پئے، اچا ٻولو حیدری۔ سائیں، اللہ تہانوں وسدا رکھے۔ اچھا جی، چلو مہربانی۔ کپڑے وچ ہک سکہ پا کے، بازو تے ٻدھ ݙیندن آ کے۔ ضامن تیرا مشہد دا شاہ اے، اٹھواں امام رضا۔ یار، مہربانی زوار صاحب، مولا بچیاں نوں رنگ لاوے۔ مولا ہور عزتاں ݙیوے۔ امام حسین دا صدقہ، وسو پئے، خوش ٻیٹھے ہو؟ اچھا، ہک ہوندی ہے امید، امید سے تین بچڑا، ہک ہوندی ہے امید، امید کچ پک نوں امید آہدے۔ کچی پکی ڳل۔ او میں آکھاں نا، کوئی بندہ مینوں آکھے رل ڳیاں تے او مڑ نہیں پئی ڳل بݨنی، تے میں مڑ سائیں نوں فون کیتا، پیر مصطفیٰ، اے میرا عزیز امدا پیا تے او مڑ انہاں آکھیا، گھل ݙے۔ تے اس پچھݨا ہے، سائیں ہݨ؟ میں آکھیا، توں ونڄ، امید ہے ہووی۔ امید ہے۔ اچھا، تے جے نہ ہووے؟ ہو ویندن سارے۔ ساݙے تے ساری مݨ دے ہو ڳئے۔ ہاں، تے جے خدا نخواستہ نہ ہی ہووے، تاں پیر آکھݨا ہے، امید بڑی ہئی، مڑ ہویا نہیں۔ اچھا، مڑ کوشش کرنی، یعنی ہو جاوے یا نہ ہووے، اینوں امید آہدن۔ ہو ہی سڳدا ہے تے نہ ہی ہووے۔ توں تاں انگلینڈ وچوں آئے ٻیٹھے ہو۔ او یار، ٹھیک آ، تاں کھلا اپݨی زبان ہے نا۔ ہو ہی سڳدا ہے تے نہیں وی ہوندا۔ اینوں آہدن امید۔ تے ہک ہوندا ہے یقین۔ او جیڑھا یقین ہوندا ہے، او ہوندا ہے۔ او میں تہاݙے تے یقین رکھ کے شعر پڑھدا، داد ݙیسی میکوں مجمع سارا۔ اے میرا یقین ہے، یقین۔ مجمع سارا۔ لڳسی آصف حیدری نعرہ۔ اے میرا یقین ہے۔ اچھا، کیوں؟ کیوں؟ ملکہ قم دا جیڑھا بھرا اے، اٹھواں امام رضا۔ مہربانی۔ علی، علی، علی مولا۔ یا مہربانی سائیں۔ اے جھکا تے سر علماں دے تلے۔ جھکا تے سر علماں دے تلے، جھکا تے سر علماں دے تلے، جھکا تے سر علماں دے تلے۔ جھکا تے سر علماں۔ جھکا تے سر علماں دے تلے، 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 جھکا تے سر۔ اس مجلس واسطے میں کل پنڈی چوں آیا۔ چار پنج میں پڑھیے نہیں تھے، مگر چار پنج اݙے ہیں۔ بڑا احترام ہے میرا، میرے توں سینئر بھی ہن درس وچ، مہربان بھی ہن، پیار بھی وکھرا ہے۔ خدا دی قسم ہے۔ بھاؤ ہور پریشان ہن، بھاؤ ہور پکوڑے نوں آ جائے۔ او آہدن شیعاں دیاں موجاں لڳیاں ہوئیاں۔ ہک ٻئے نوں ملدن، یا علی مدد، مولا مدد، تھٻیاں بھر بھر، سائیاں دی حفظ و امان وچ ہون، پاکاں دے حوالے ہون، مدینے والے وارث ہون، تے سانوں تاں پچھدا ہی کوئی نہیں، الٹا منہ کوڑے ویندے ہوندن۔ او میں پھر صلاح ݙتی ہے بھئی، انج کرے نا انج، تاں مڑ بڑا پچھیسی۔ اس آکھیا کیویں؟ تے میں آکھیا، زمانہ تیرے پیر وی دھووے، زمانہ تیرے پیر وی دھووے، تے سر کدی نیواں نہ ہووے، جھکا تے سر۔ ہتھ اچا کرو حیدری۔ زمانہ تیرے پیر وی دھووے، زمانہ تیرے پیر وی دھووے، تے سر کدی نیواں نہ ہووے، جھکا تے سر علماں دے تلے۔ مہربانی، مہربانی۔ اساݙے واسطے اس ویلے تک تساں گھراں دے آرام چھوڑ کے ٻیٹھے ہو۔ جیڑھے نکھڑ ڳئے پیو ماء توں، رہ روندے ظلم دی نگری وچ، ادھ رات کوں بھل ڳئے۔ راحت، بے وارث جو ہن، حیاتی ہوئی، یتیم جو ہن، آباد رہویں، ملبہ ہوئی۔ اور رہیے موت ڳلیندی ٻالاں کوں، ونڄ ملے مݨ دریا توں، جݙاں کُس ڳئی جوڑی مسلم دی، چھٹ قبر ڳئی زہرا۔ بی بی آہدی ہئی میں کتھے کتھے روواں وے۔ ہائے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ سال دی محنت ہوندی ہے، بڑے خلوص نال سیداں پھوڑی وچھائی ہے۔ اللہ انہاں نوں آباد تے شاد رکھے۔ سال دے قیدی یتیم، سال قید رہن۔ مشکور داروغہ، میں اگر ساری تفصیل نال پڑھاں تاں گھنٹہ لڳ ویسی، 5-7 منٹ وچ میں غربت کیوں پڑھنی ہے۔ اچھا، جیڑھے بندے حیران ٻیٹھے ہو، تہاݙا یقین ہے نا شام والی بی بی آندی؟ ٻولو، ہے یقین؟ بقیع والا سائیں، بقیع والی بی بی بھی آندی۔ شام وچوں آ ویندی ہن تے لاہور چوکھا سفر۔ آئی ہوسی نا پتراں دی مکاݨ جنازے، یعنی ماں دے پتراں دے جنازے اٹھیوݨے ہوون۔ ہائے، ہائے، میں صدقے جاواں۔ سارے قیدیاں کوں جہل دا کھاݨا کھویندا ہئی، آ کے گھر سم پوندا ہئی۔ جیڑھے ویلے رات ڈھلے آ، اے مشکور داروغہ، پھر او تازہ فریش کھاݨا بݨوا کے تے سئیݨ دے پتراں کول ونڄ ٻہوے ہا۔ اچھا، جیڑھی وݙی رووݨ دی ڳالھ ہے بابا، او اے بھئی ݙوہیں بھرا وکھرے وکھرے قید۔ وݙے سید دے زندان دا در کھولے ہا، کھاݨا رکھ کے وت چھوٹے دا ونڄ کھولے ہا، چھوٹے نوں وݙے کول آ ٻہاوے ہا۔ یتیم ٻہہ کے کھاݨا کھاوے نا، اے دیوار نال لڳ ٻہوے ہا، ویہدا ہی رہوے ہا، روندا ہی رہوے ہا، تے آہدا رہوے ہا، ماں تے مر ڳئی ہوسی۔ واہ، اللہ بھلا۔ سال دے بعد 8-9 ذی الحج دی درمیانی رات آئی۔ اے ونڄ ستا ہے بھئی راتی ادھی راتی لہہ ویساں۔ ہوا چلی، نندر آ ڳئی۔ جیڑھلے صبح دی اذان دا ویلا ہویا، اس ویلے ہک سئیݨ دا ویݨ آیا، یا میرے بابے دا کلمہ چھوڑ، یا میری دھی دی جوڑی دا جرم ݙس۔ اس ویلے بھڄیا ہے۔ میں ویݨ پیا کردا، کھاݨا چا کے وݙے سید دے زندان دا در کھولیا، قدماں تے ڈھٹھا، ماں دی چادر دا واسطہ ای، معاف کر چھوڑ، نندر آ ڳئی ہئی۔ اچھا توں کھاݨا کھا، میں چھوٹے نوں لے آواں۔ فرمیندن، ادے نہ ونڄ۔ کیوں؟ فرمیندن، او تاں مر ڳیا ہے۔ حیران ہو ڳیا مشکور، توں وکھرا قید ہیں، او وکھرا، تینوں کہیں ݙسیا تیرا بھرا مر ڳیا؟ فرمیندن، ایتھے ٻہہ، تینوں میں حال ݙیواں۔ ادھی رات آئی، ڳل اچ ٻاہیں پائیس۔ چاچا مشکور، پہلے جݙاں میں سݙاں، مینوں جواب ݙیویں ہئی۔ اڄ صبح نے میں ہکل ماری ہے، میں کہیا، ابراہیم سݨا، سال مک ڳئی ہے، کیویں پئی نبھدی ہے؟ بڑی دیر دے بعد ٻڈھی ہوئی کوک آئی ہے، آہدا ای ویر، پچھلی رات دا بہت سخت بخار ہے۔ سارے رلسو نا، سارے ہک مکاݨ ہو ویسی۔ میں دوپہراں ویلے ہکل ماری ہے، میں کہیا طبیعت دا کیا حال ہے؟ مینوں آہدا ای دعا کر، اماں کاݨ مونجھ آئی ہے۔ ہݨ ݙینہہ لہہ ڳئے، میں بھرا نوں سݙینداں، مینوں جواب نہیں۔ منت لا دروازہ کھول، میں بھرا دے ہتھ پیر پھڑاں۔ آباد رہویں، آباد رہ، شاباش۔ آباد رہو، آباد رہو۔ مشکور آہدا ہے نہ رو، آ تینوں بھرا ملاواں۔ ادھی رات دا ویلا ہئی، اڳوں مشکور ہے، پچھوں محمد ہے۔ میں درد کٹھے کیتے، درد۔ میں محنت کیتی ہے، توں میرا مضمون سݨسیں، گھر تائیں روندا ویسیں۔ چھوٹے سید دے زندان دا در کھلا، وݙا انج آیا جیویں پہاڑ توں پاݨی ڈھاندا۔ بھرا دی نبض تے ہتھ لایس، آہدے شکر ہے اڄاں جیندا ہے۔ مشکور آہدا توں سر جھولی پا، ایکوں پاݨی پیوا، میں کوئی حکیم سݙاں۔ سید آہدا تکلیف نہ کر، ایندی مرض ہی ڄاݨدا، اوندا علاج ہی ڄاݨدا۔ مشکور آہدا ایندی مرض دا کیا ناں ہے؟ سید آہدا اماں دا وچھوڑا۔ مشکور آہدا میں علاج کتھوں گھن آواں؟ سید آہدا علاج تاں ہے جے مارے نہیں۔ آہدا میں تاں تیرا نوکر ہاں۔ سید آہدا ݙس تیری بیوی ہے؟ ہاں مولا تہاݙی نوکر ہے۔ آہدا ہک واری زندان اچ لڳی آوے، میرے بھرا دا سر جھولی اچ پا کے آکھے اکھیں کھول، ماں ملݨ آئی۔ واہ واہ، واہ واہ۔ میں وعدہ کرینا میرا بھرا جاڳ پوسی۔ اور روݨ آلے، ادھی رات دا ویلا ہئی، مشکور گھر والے پاسے دوڑے، اڄاں دروازے تے ناہی ڳیا، یا ہتھ جوڑ کے ٻیٹھا دا جے ناراض نہ ہووے تاں دھی ہی رلائی آ۔ مدت ہو ڳئی ہے ساکوں بھیݨاں نہیں۔ صدقے، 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 صدقے۔ ستیاں دھیاں کوں چایا، نال بیوی نوں رلایا۔ ڳلی اچ آندے پئے ہن، ٻچیاں دی اکھ کھل ڳئی۔ میں ہک اشارہ سیداں دا کرداں، بزرگ ذاکر کردے ہوندے ہن، بڑی مکاݨ ہو ویندی ہئی۔ جنہاں بندیاں نوں پتہ ہے جو موت دے صندلے کیویں بݨی، او بندے میدر ویکھسن۔ ڳلی اچ آندے پئے ہن، مشکور دیاں دھیاں ݙٹھے، بابا، ادھی راتی کیݙے پئے ویندے ہو؟ مشکور آہدا ہے، او میریاں دھیاں، زندان اچ نکے نکے سید قید، جیڑھا چھوٹا سید ہے، اوکوں بھیݨاں دی مونجھ کھا ڳئی۔ بابا، اساں کیا کرݨا ہے؟ فرمایا، تساں بھیݨاں بݨ کے ملاقات کرنی۔ ٻچیاں آہدیاں، جے اساں بھیݨاں بݨنا ہے تاں سانوں لہا چا۔ مشکور آہدا، کیوں میریاں دھیاں؟ آہدیاں، اساں انج ویندیاں ہیں جیویں سکیاں بھیݨاں بھرا۔ اساں موت دے صندلے بݨ کے آکھسوں اکھیں کھول بھیݨاں مل۔ ماتم کر یار۔ آکھسوں کئی نندر آ ڳئی ہے۔ جوانی نہ سے ہتھ نہ جوڑو نوکرا۔ آکھسوں اکھیں کھول بھیݨاں ملݨ۔ آہا، سبحان اللہ۔ لاہور والی بی بی، اساں ساریاں تے راضی ونڄے، جیڑھا حق ہئی او ادا ہو ڳیا ہے۔ بیوی اندر آئی، پہلے میں ویساں۔ مشکور آہدا کیوں؟ مشکور دی زوجہ آہدی ہے، ویکھاں تاں سہی، ایݙے نکے ٻال ماواں دے بغیر۔ مرشد، کیویں سمدن؟ اندر آوے تاں وݙا چھوٹے نوں ٻیٹھا آہدا ہئی، توں جو ٻولیا، میں کہیں دیاں منتاں کیوں کراں؟ اے وطن آلے، اساں تاں یتیم ہیں۔ ہتھ ٻنھ کے آہدی ہے، گلے نہ ݙے، نوکر آئی کھڑی ہے۔ سید آہدا، مائی تیری جنت دا ضامن ہاں، مینوں بھرا جگا ݙے۔ پیر نپ کے آہدی ہے، تیرا بھرا جگاوݨ آئی ہاں، پہلے ݙس جݙاں وطن تے سمدے ہاوے، تہانوں ماں کیویں جگیندی ہے؟ اٹھی کھڑا ہے، آہدا نہ روا، سال مک ڳئے، انہاں مسلماناں سانوں اتنا ماریا ہے، سانوں اماں دے پیار بھل ڳئے۔ سید آہدا جیندا دل آہدا ہے، سانوں تماچے دا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بھلا ہووی، بھلا ہووی۔ توں جو صاحب اولاد ہیں، ماں بݨ کے جگا۔ مصائب تاں میں ہݨ پڑھݨا ہے، اگر تھک نہ پویں تاں۔ ماں سرہاندی آ ٻیٹھی، ماں بݨ کے سر توں چادر لہائی، پہلے منہ توں دھوڑ پوجی، وت جھک کے منہ چمیا، وت کن نال منہ لایا، وت ہولے جئی آہدی اکھیں کھول، اماں ملݨ آئی۔ پتہ نہیں کتنا سخت بخار ہئی، ہک واری اکھیں کھلیاں وت بند کر ڳیا۔ جنہیں دیاں دھیاں ٻیٹھیاں ہن، اماں ہٹ ونڄ، اساں جگہ نہیں آئے۔ مکدی پئی ہے میری مجلس، پیر والے پاسے آ کے ٻہہ ڳئیاں۔ ݙوہاں بھیݨاں سید دیاں تلیاں چمیاں تے رو کے آہدیاں، اکھیں کھول بھیݨاں عید منگݨ۔ اکھیں بند رہیاں، بھائی ودا ڳیا، اوں ویلے آئی ہاں جݙاں بابا ہی مارا ڳیا۔ آ یتیم ہو ڳئے، ساݙو کالا ہووی۔ عورتاں دے دل نازک ہوندن۔ تھوڑا جیہا پکھا ایݙے کر چا۔ عورتاں دے دل نازک ہوندن بھائی۔ انج ہتھ جوڑیس۔ انہاں دی ماں دے رلݨ دا واسطے، نہ، نہ، ایݙے کر میرے آلے پاسے۔ انہاں دی ماں دے رلݨ دا واسطے تھوڑے ہور ہو جاؤ، بس مہربانی۔ انہاں نوں چھوڑ ݙے، چھوڑ ݙے۔ اوندے مار چھوڑیس، اس آکھیا پہلے ہی مرݨا، بعد وچ ہی مرݨا۔ ہو سڳدا ہے تیری وجہ توں ماں نوں ونڄ ملوں۔ آباد رہویں۔ او پھر دروازہ کھولیا، ساری رات۔ مالیہ سبطین والا لکھدا ہے کہ بہت پراݨی مقتل دی کتاب ہے مالیہ سبطین۔ بھئی او دن چڑھیا تاں او کوفہ تے کوفے دیاں ڳلیاں تے اتھے ہک تالاب ہئی، اوندے کنارے تے کھجور دا درخت ہئی، اتے چڑھ ٻیٹھے۔ قاتل دی کنیز آئی پاݨی بھرݨ، اس ݙٹھا بھئی چن ہک ہے، اتھے دو ہن، پاݨی وچ اکھ اتاں ویکھے تاں دو لال ٻیٹھے۔ رو کے پئی آہدی ہے، کل تاں عید ہے، اے کیڑھی ماں دی جھولی اجاڑی وے۔ چلو میں سارا مضمون نہیں پڑھدا۔ عید دا دن چڑھا ہے، قاتل گھر وچوں شہزادیاں نوں ٻاہر آندا ہے۔ میں ہک ڳل ضرور پڑھساں تاکہ ہر بندے دی ہائے نکل جاوے۔ بالشت آہدن ہک گٹھ نوں، گٹھ نوں بالشت آہدن۔ میں اکھیں نال پڑھی کھڑا، انہاں لکھیا ہے، جیڑھی رات اس تھمبے نال ݙوہاں بھراواں دی کنڈ رلا کے اس ٻدھا ہے نا، اس حرام زادے ہک بالشت ݙوہاں بھراواں دے پیر زمین توں اٹھا کے ٻدھا ہے۔ ہائے، ہائے۔ تیں بڑی قدر کیتی ہے۔ کل میں اسلام آباد ایک ڳل کیتی ہے، میں لڳدا ہے بندے مر ویسن۔ توں ہی ٹھیک ہائے کیتی ہے، اللہ تیری ہائے قبول فرماوے۔ پھر صبح لے ہݨ معاف کریں دل ݙکھی تاں اے حرامی گھوڑے تے چڑھے، ہک نوں سڄیوں، ہک نوں کھٻیوں۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ، علی ولی اللہ، کلمہ پڑھ کے پیا آہنا، ݙوہاں بھراواں دے ڳل اچ رسی پا کے۔ اے کتا گھوڑا ٹور کے تے ہس ہس کے بازار اچ ودا آہدا ہے، ہر کوئی جانور قربانی کریسی، میں مسلم دے پتراں دی قربانی۔ ہائے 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 ہائے۔ دریا دے کنارے تے گھن آئے، بس آخری جملہ۔ چولے لہاؤ، عمامے لہاؤ۔ کیوں؟ میں تہانوں مریساں تے انعام لیساں۔ انہاں آکھیا، حیا کر، تینوں کتنا انعام مل ویسی؟ سانوں مامے کول لئی ونڄ، تینوں پتہ ہے ساݙا ماما جنت دا سردار۔ اے آہدا ٹائم کوئی نہیں، فرمیندے اچھا بازار وچ ویچ چھوڑ، اساں یوسف توں گھٹ قیمت نہ وڈیسوں۔ اے آہدا ٹائم کوئی نہیں، فرمیندے جے ضرور مارنا ای تاں اے ݙینہہ لہݨ ݙے۔ ہائے، اے حرامی آہدا ہک دن دی زندگی کیوں منگدے ہو؟ فرمیندے عید آلی دیہاڑ بھیݨاں نوں تانگھ ہوندی ہے۔ بھاویں بھرا جیݙے غریب ہوون، بھیݨاں سارا ݙینہہ آسے پاسے ویندیاں، متاں کہیں پاسے آندا پیا۔ آہدن ݙینہہ لہݨ ݙے، ساݙیاں بھیݨاں دی تانگھ مکݨ ݙے۔ الامان، جوانی نصیب ہووے، شاباش۔ اے حق ہے جیڑھا تساں ادا کر چھوڑے۔ بس آخری سطر، اے آہدا ہے بس جلدی جلدی چولے لہاؤ۔ وݙے چولا لہایا، چھوٹے بڑی کوشش کیتی ہے، تڑیاں نہیں کھلیاں۔ ایں حرام زادے جھڑک ݙتی ہے، کیوں نہیں تڑیاں کھلیندا؟ چھوٹا وݙے دے اڳوں ہتھ ٻنھ کے آہدا ہے، آ توں کر، مینوں ول نہیں آندا۔ اس آکھیا، ویر اتنی دیر ہو ڳئی، میں چولا لہا لیا ہے، تیرے کولوں اے تڑی دی ڳنڈھ نہیں کھلی۔ پھر آہدے ڳل اچ ٻاہیں پا کے آہدا، آ یاد ڳیا ہے، جݙاں ٹردے ویلے اماں پیار کریندی رہی ہے، آہدی ہئی انج بٹن کھلیندے۔ الامان، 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 اللہ۔ اڄاں چھوٹا ویݨ کھڑا کریندا ہئی، بس جنازے آوݨ آلے ہن۔ میں بالکل آخری سطر پیا پڑھدا، مینوں غازی دی قسم ہے، کتا آہدا ہے پہلے وݙا کسسی یا چھوٹا؟ وݙے سر جھکایا، چھوٹا وݙے تے آ جھڑا۔ ایں چھوٹے نوں ہٹائے، اے آہدا ہے، چلو پہلے توں کس ونڄ۔ چھوٹے سر جھکایا ہے، وݙا چھوٹے تے آ ڈھٹھا ہے۔ حرام زادے نوں غصہ آیا ہے، اس چھوٹے دی چوٹی تے ہتھ رکھا ہے، اے اتنا دور لے ڳیا ہے، اینوں یقین آہی ہݨ میری ضرب توں پہلے نہیں آ سڳدا۔ جیڑھا بندہ زندگی ساری نہیں رنا، زہرا دا واسطہ ای، میں ادھر ویکھیں، اس جھڑک ݙتی ہے، محمد سر جھکا۔ لاہور آلی دے وݙے پتر ݙوہیں ہتھ زانواں تے رکھ۔ چھوٹا ویہندا کھڑا ہئی، تلوار کڈھی ہے، چھوٹا ویہندا رہیا ہے۔ ایں تلوار صاف کیتی ہے، چھوٹا ویہندا رہیا ہے۔ ایں تلوار چائی ہے، وݙا آہدا ہے، ابراہیم کنڈ کر ونڄ۔ ایں تلوار ماری ہے، چھوٹے ݙوہیں ہتھ اکھاں تے ݙے بھڄ پئے۔ بھرا نوں تڑپدا ویکھ کے آہدا ہے، نت مار کریندی۔ لے آؤ جنازے، لے آؤ جنازے، مومن روندے پئے، زیارت کر لوین۔ نکا ودا آہدا ہے، نت مار کریندی۔ ہاویں اماں ساݙے سامݨے پیکے گھر دا، آہدی ہاویں میݙے ویر عباس۔ ماتم حسین۔ مومنین حضرات، انعام سݨ لو مجلس دا۔ 24 چند، 24 ذی الحج نوں اسے امام بارگاہ دی مجلس ہوسی، جن وچ ذاکر اہل بیت حسن رضا ہاشم، مظہر علی ساڑکی، اندر۔